الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار۔ اللہ زبر زانت آئی ءَ کہ ہرچ مادگینے ماں وتی لاپ ءَ داریت و ہرچی کہ کم کننت چکدان و ہرچی کہ گیش کننت و ہرچی آئی ءِ گورا پہ اندازہ ءَ جوڑ انت۔ بزاں مات ءِ لاپ ءِ تہ ءِ چک نرینے یا مادگینے، ڈولدارے یا بدرنگے، نیکے یا بدے، تا کدین ءَ زندگ بی و کدی مری، اے دراہیں چیزاں یکیں وہد ءَ بید اللہ پاک ءَ دگہ کس زانت نہ کن۔ اے بابت ءَ بچار سورۃ اللقمان ءِ آخری آیت ءِ حاشیہ ءِ تہا۔ ادا مراد حمل ءِ مدت ایں کہ چونائی ءَ آئی ءِ وہد 9 ماہ ایں، بلے برے گیش بی و برے کم۔ ایشی زانت ہوں اللہ پاک ءِ گورا انت و ایشی سرا اجماع انت کہ حمل ءِ کمتریں، لاپ پری ءِ کمتریں وہد 6 ماہ انت۔ تفسیر قرطبی۔ ایشی دلیل اے آیت ایں کہ وحمله وفصاله 30 شهرا، سورۃ الاحقاف ءِ آیت 15، ہمودا چہ بچار۔ بزاں ہمے پیدا بیوک ءِ عمر و زندگی چنچو بی و آئی ءِ روزی چنچو بی، ایشی کلیں اندازہ اللہ پاک ءِ گورا انت۔